السلام عليكم. اليوم جايب لكم مقطع جديد. اليوم جايب لكم بطولة فورتنايت من Epic Games. Epic Games مسوي بطولة بين ال YouTubers وفيها ناس متأهلين من قبل، فدخلنا كصناع محتوى وقسموا اللي متأهلين على الفرق. المقطع عبارة عن 5 ايام، عبارة عن تسجيل حوالي ساعتين. ما ادري هل المقطع بتشوفونه منصف ولا لا للشيء هذا، بس ما ابغى اطول مقطع. يعني حاولت قد ما اقدر اني اقتبس من كل game دقيقة دقيقتين بالكثير تبين لكم اللعبة score اللي جبناه. فبس هذا كان عندي، لا تنسون like، اشتراك، فعل زر التنبيهات، استمتعوا في المقطع. انا في الزاوية، لا احد يجي بس. ما في زاوية. انا top 1 top 1. okay ما اقدر اخذ هذه، بروح الثانية. لا خذناه. okay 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 روح الثانية اللي في الزاوية يا شباب. انا باخذ اللي في الزاوية. okay لا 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 بياخذها. team 1 قريب مننا. يا عيني يا عيني، كمل كمل انا باخذها. لا كمل كمل كمل. اخذناه، خلصنا؟ خذناه. طيرته بعيد؟ لا انا مش فاهم اللعبة والله، انا مش فاهم. اهم شيء النص بيعطي نقاط اكثر. اوه قنابل. موتوا الناس في الناحية الثانية. في الناحية الثانية okay. قتلت اوسيس. عايش. دمجت واحد. ركزوا على انكم تضربونها في المبنى. لا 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 بموت انا. الزقوا في الزوايا بتاعت الحيطة علشان مش تموتوا. okay ذبحت واحد. لا مت. ارجع respawn. لا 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 الزوايا بتاعت الحيطة عشان مش تموت. على طول respawn ت مت. فرق نقطتين. نقدر. okay اهو ماشي. عايش احنا المركز الثاني. okay nice ذبحت. اهم حاجة نلزق في الحيطان عشان okay RPG. اوه وين فتح النور؟ فتحوا. okay. قتلت واحد. لا قتلت الثاني. قتلت واحد. لا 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 يا عيني شكرا. team عايش. كملوا احنا محتاجين point ات عشان نعوض ال game اللي فات. ماشي دمشت اثنين. انا الاول. عايش. لا double RPG double RPG 15. واعتقد لا الثاني كنا الاول والله حرام. عايش لسه في 3 game ات. لا هذا ممتع، امتع من اللي قبلها. انا استغربت من فتحة الابواب هذه اللي كذا فجأة كان واحد قريب مني. Bowmaster mini game يعني. Bowmaster عبارة عن تقنية كيف من بعيد قريب ما ادري. ركزوا على 3 نقاط يا شباب. ها احنا ليه قليلين قوي كده؟ ماتش والله في شيء مو قاعدين نسويه صح. اتوقع ال target اللي قاعدين نصوب عليه غلط. بنصوب ل team ثاني. 5 round ات كلها مختلفة. هذا ال game الثالث ومركز الاخير. اتوقع لو صوب head بيكون افضل. اوه هنا كلهم هنا يا ساتر. ال game دقيقتين هذا فلازم نركز فيه. اوه الجدار تنفك فجأة. okay ذبحته. هذا من وين طلع؟ غصبا عندي. لا 4 جايين مع بعض يا شباب، خلينا نمشي مع بعض. يا شباب خليكم من بعيد لبعيد افضل. عندي اثنين. اكره جدار. تقلب بكاكسات شوف. ping. اوه حلو. اخر round المفروض نعوض فيها على الاقل نبقى المركز الثاني. فرق 200. الفرق. هو ال round اللي قبله هو اللي جاب فينا العيد. كل ما نقع كل ما نخسر 10 point ات. ايه عشان كذا حاطين بالون. okay يعني احنا بنخسر اللي ضدنا مش بنكسب حاجة. ترى معكم هذا dance. لا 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 لا. okay. لا حرام. مش المفروض ما حدش بيزيد. طير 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 برمي ثلج، طير اللي في النص. okay باقي ثاني. طير. what؟ لا المفروض نستغل هذا الشيء، ناخذ الكرة اللي في الثلج هذه في النص. عشان كده زادوا. بس خلصنا كذا يعني. ده اول game نتحول الى شيء اتوقع، ولازم نحافظ على هذا ونسوي باركور في نفس الوقت، ما ادري كيف. كيف تاخذ الكرة هذه؟ تتحول وتمشي. بعدين المفروض نروح فين؟ طيب اوه سباق. okay يلا بينفك جدار بعد شوي. زي اللي هي تقريبا في لعبة كده بس مش فاكر كان اسمها ايه. okay والله فيها تخريب ذي. لازم تاخذ عزم. روح يا هاك روح. Find the correct hole. اللي في النص. yep اللي في النص. هذا كيف؟ بالجنب. لا المشكلة فيها تخريب. والله صعب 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 مع الزحمة هذه. ترى نفس سباق تبع ال season اللي فات، المرة اللي فاتت بس. ثواني. okay. في شجر بعد هذا، في باركور الشجر. okay. في صغار وفي كبار، كبار باركور. والله انا مرة متأخر. يا عمي ايش في الدائرة هذه؟ وصلت النهاية؟ yep. كأنك تعتبر نفسك جولف. انا ما اشوف شيء. okay نطيطة. okay. اوه لازم اوه عرفت اللعبة هذه. يا رب يا رب يا رب. okay okay okay. okay وصلت. ماشي احنا 2 team 2. نحاول كلنا نوصل، اظن هنجيب point ات اكتر. انا وصلت. المفروض خلاص وصلت انت. لا طح. لازم بس تحاول توصل. لا جي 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 جي. ما في وقت، لازم استعجل. لا اخر واحدة حرام. انا اللي اخرني بعد الباركور هذه الدائرة، اصقع في طرفها واطيح، اصقع في طرفها واطيح. ليش ما اقدر امشي من هنا؟ Wow. Okay يا ربي يا ساتر. افتكرت المفروض انط. Okay روح يسار معهم. متاهة. لا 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 لا, لا. كلنا هنا انحشر. المشكلة اللي كان وراء انحشر اكثر شيء. لا ما في هنا شيء. يا رب يا لا غلط علي. بقى صح عليهم اللي في النص. اي والله شكله صح عليهم. اي وصلت. لا ميسقاني الله بطاني حرام. يا ساتر يا ساتر يا ساتر. Okay Easy دي. What جنب فتيك. حلو. متاهة خربت كل شيء. والله العظيم متصادم، هو اللي قاعد يضيع كل شيء. عايش عايش احنا. شوف واحد رسما في وجهي، ما شاء الله اللعب. والله اختصرتها. حلو. يا رب. حلو. الى وين طيب؟ ابغى امشي تكفون. Okay لازم هذه يسار بعدين يمين. حلو وصلت. What eliminate yourself. Spectate خلاص فزت. تعرفون اول مرة افوز. انا قدامي، انا الثاني دلوقتي. ايش هذا؟ بلوكات حتى مع ال bouncers. حلو. لا ما تبلك هنا تكفى. Okay انا حشرت، انا حشرت قمت اصقع خلاص. GG يا اخي وش ال level كريه. ايوه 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 سلكت. حلو. ايش ال level يا اخي غريب اقسم بالله. لازم تنط. حلو حتى نط مو نافع. Okay لازم تنط من بداية الدرج. خلصت ما شاء الله. اقدر على الاقل اجيب مراكز اولى شوي. What ان شاء الله الفوز هذا. Yep الفوز الحمد لله. Okay parkour parkour. لا لا في تصديم تصديم. Okay والله اني حسيت ما توقعت الزحلقه الامانة. انا حركت سويت كل شيء صح الا هذه ما ادري ايش صار. لازم ناخذ speed يعني. والله صعبة هذه يا ساتر. لا لا لا. اوه لو نطيت عادي. Okay okay. ايوه ايوه نطت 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 في ال level حق التصديم هذا. هذه ما تنفع اختصار. يا ربنا. خلاص وصلت. اتوقع النهاية قدامي. انا وصلت. لا تكفى. بخلص. الحمد لله. فرق نقطتين. اثبتي بقى اثبتي بقى. اسمه top 3. okay حفر حفر حفر. بدأت تسرع بدأت تسرع. لا لا لا، في بلوكات ما ينفع كذا. لا وش اللمسة الخايسة؟ اوه يا ساتر. ايش في؟ جنب. عايش عايش عايش. فريق والله حرام. close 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 close. top 1 top 1 top 1. بداية مبشرة. ال zone مش واضحة عندي قوي المشكلة. لا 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 لا. والله العظيم too much اللي قاعد يصير. الله يجزيكم العيد مرة. هذا هنا مو واضح ابدا. طرف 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 انتبهوا. okay لازم ننط الحين. يا ساتر يا ساتر يا ساتر يا ساتر يا ساتر. والله الالوان عندي ما ادري شلون جاية. انا وين اروح الحين؟ okay نط نط. لو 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 لو. يا جدعان ما كنتش اعرف. يا ساتر. okay okay هذه لمسه. لا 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 لا. انا دمجت قبل. معكو هربون معكو هربون. اقدر اذبح؟ لا لا بيسبح. اوه نطيت نطيت بالغلط. روح روح الجهة اليمين الجهة اليمين. يذبح. ما يذبح. What؟ يدمج 75 كيف مت انا؟ انا هي 100. كذا واحد ضربك. لا والله حرام. okay راح لافا خلاص. انا مت عشان ما كنتش اعرف في الاول ان في حاجات فوق. خبطت. انا دمجت زيك، انا نطيت نطه غبية فوق. تقريبا لو وقفنا على الدايرة اللي فوق دي ونقعد نلف، حد يجرب كده؟ ما تقدر block، اذا block معايا ساعتين في الدائرة. تعالوا. okay okay shockwave shockwave. Okay GG GG. اخ يا القهر. لا في احد اعطاني shockwave. لسه في round كمان على ما اعتقد. بقت اسرع. معانا بتاع ده. GG GG انا مت. يا ساتر. لا لا لا. اخ team 2 في هذا ال game جلدوا صراحة، فرق 3 نقاط بيننا وبينهم. كل اللي فهمته من الثواني اللي دخلناها دي انه المفروض في جسر بيتبني وب 25 خشب. انا عرفت انك لازم تضرب في المكان الاصفر اتوقع عشان تجمع لك خشب. أيوة. وترى فيه على اليسار ورا المبنى في خشب بعد، يعني يتفرق افضل شيء. ماشي، محتاجين 20 طوب. حد معاه 20 طوب؟ 20 طوب و planks و simple ما اعرفش حاجة. ضبطت، بس يقول لي باقي لك 3 من هذه و20 طوب. اكيد في vending machine. انا جالس ارقى فوق بشوف ايش اللي فوق، اضيع وقت صراحة بس ما ادري. Okay في طريق هنا. حلو حلو حلو. اتوقع هذه تفيدنا. Okay لقيت طوب 20. Okay تمام خلصنا. turn مدري ايش. ماشي انا في حاجة اقدر اعملها. امسك امسك بعطيك الاشياء اللي معي. انا سلمت واحد. ماشي لقيت حديد لقيت حديد جايب حديد. فوقك فوقك في شيء بنفسجي لو تاخذه ولا بحاول انا اخذه. واحد معاه material، اي material يرمي لي. في ال cave اكيد شو اسمه حجر اسمه obsidian. ما في ال cave سيء طلع. جربت لفت. Okay بيموت هذا، يا رب اخذ اغراضه. باقي له طقه اتوقع. Okay طقه اخيرة اخيرة اخيرة. Okay والحجر هذا انا لقيت shockwave. انا ابغى اعرف ايش اللي محتاجينه بالضبط عشان اسويه. احنا عايزين نعرف اماكن الحاجات. في بنحتاج برميل واحد. انا معايا برميل. في كم نحتاج من برميل؟ لقيت البتاع اللي معايا في مكان بده برميل. واحنا محتاجين كام واحدة من الابيض ده. كيف معهم اسلحة هذول؟ معهم bow ما ادري ايش. يا جدعان احنا لو دفعنا بال coins حاجات هنا بنقدر نضرب القلعات الثانية. اضربوا في team 4، اضربوا team 4. سيبكم من team 2 عشان ضرب فوق. في بتاع في room كده فوق على الشمال. بالكوينات بتقدر تدفع حاجات تضر بيهم ال team اللي تختاره. وين بالضبط؟ هنا؟ Okay فتحنا okay انا مش عارف اضرب في ازاي، اضرب فين. Okay فهمت. GGs. والله ما فهمنا الا في النهاية، حرام. لا احنا المفروض team 1 و team 3 نفس البوينتات.